سريت ليل يتعب السارين وعيون الحزين، يسري على الملتاع والقلب المعنى يرهقه، يثر على اللي فيه خوف ونقص عقل ونقص دين، ويشوفه العقل رفاهية وشمس مشرقة. انه يقول المنفقد غالي وين الغايبين، واللي ما تحرق قلبه الذكرى وش اللي يحرقه. اسوق رجلي والظروف تزين ولا ما تزين، اتعب ورا احلامي ومن يتعب عسى الله يرزقه. الله يعين اللي يردد كل يوم، الله يعين يطرد وراه من قضى عمره وهو ما حققه. العز للانسان مثل الماء ومثل الاكسجين، من يفقده يفقد تقاليده ويفقد منطقة. ودك ما تشكي غير للخلاق رب العالمين، من يشتكي للخلق يصبح عرضة للطقطقة. يكسر عزوم الشجاع لا قبور الميتين، عشنا على ذا الحال والميت مصيرك تلحقه. اما اسعى بين اصلاح ذا القربى وبر الوالدين، ولا لا تسعى بين خلق الله عشان التفرقة. ولينثنى عزمك تعزز في عيون الحاسدين، كم واحد وده يشوفك وسط حبل المشنقة. بعد النجاح يحاولون يعرقلون الطيبين، والرابح اللي عن علوم اعداه في سمع صقه. الفارس اللي بالدقة تعرف ومرماها يبين، عن الضعيف تكرم يمينه وتكرم بندقه. على العموم انطلقت الرحلة وحنا راحلين، خذوا كلام يرضي الجمهور والمتذوقه. ذمي من المجد المشرف ما يسر الناظرين، تاريخه وامجاد ومهابه والفعول موثقة. عشاقة الشيء الثمين تدور الشيء الثمين، والطيب يكفي من هتال الدهن عود معتقه. المدح ما ينساق غير واحد جنبه متين، اليوم مدح تمدح رياجيل على قد الثقة.